ڪوٽڙي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حسنين سومرو موجب بزم روح رهاڻ پاران طارق اشرف ۽ سهڻي رسالو ادبي ڪانفرنس پروفيسر قاضي خادم جي صدارت ۾ ٿي گذري. خاص مهمانن ۾ نصير مرزا، تاج جويو، اڪبر سومرو، غلام نبي سومرو شامل هئا. جڏهن ته ادي نذير قريشي، عبدالقيوم لالي، ڊاڪٽر مجدد قريشي، ادريس جتوئي، حسين سارنگ، روشن سندر چانڊيو، سليم چنا، شاڪر عزيز سيتائي، دريا خان پيرزادو، ذوالفقار علي هالاڻ، غلام سرور سومرو، گل شير ڪوريجو، وزير احمد ميمڻ، اياز ابڙو، عزيز چنا، فيضان سخيراڻي، سرور سخيراڻي، دلدار جانوري، ناصر بلوچ، پروفيسر عبدالرحمان سيال، فياض قمبراڻي سميت ڪيترن ئي شاعرن اديبن شرڪت ڪئي. سنڌ جي بهترين ليکڪ ڪهاڻيڪار طارق اشرف کي ڀيٽا پيش ڪئي وئي ۽ روح رهاڻ رسالي جي ويهين شماري جي رونمائي پڻ ڪئي وئي جڏهن ته ڪارروائي بزم روح رهاڻ جي سيڪريٽري جنرل واحد ڪانڌڙي هلائي.